فیسیلیٹیٹ کر کے، سہولت ݙے کے اس ملک توں ٻاہر کڈھے۔ اللہ پاک ہر ہر اس فرد نوں، اس غلیظ وجود توں اللہ اس پاک سرزمین نوں پاک فرمائے۔ ذوق نال، محبت نال تساں تشریف فرماؤ۔ اللہ پاک جتنے وی احباب دوروں نیڑیوں آئے ہو، تہاݙے گھراں دی، بچیاں دی، رزق دی، عزت دی، آبرو دی اللہ خیر فرمائے۔ گرامی قدر بزرگو اور دوستو، اللہ نے سب توں جیڑھی مخلوق نال زیادہ پیار فرمایا، او حضرت انسان۔ ساری مخلوقات اللہ دی ہے، اللہ ساری مخلوق دا خالق، مالک، رازق ہے، لیکن جیڑھی اللہ نوں سب توں زیادہ پیاری مخلوق ہے، او حضرت، ہولی ہولی ٻولو، حضرت انسان۔ انساناں نال اللہ نوں اتنا پیار ہے کہ اللہ نے انہاں دی رہبری لئی، تربیت لئی اور انہاں دی رہنمائی واسطے 1.25 لکھ یا کم و بیش انبیاء وی کائنات وچ بھیجن۔ مطلب انسان نوں آوارہ نہیں چھوڑا، جیویں باقی مخلوقات ہن، جانور، درندے، پرندے، چرندے، جتنیاں وی ہن، او آوارہ، جیویں انہاں دا دل کرے۔ لیکن انسان نوں اللہ نے شعور عطا فرما کے ول نبیاں نوں کائنات وچ مبعوث فرمایا کہ انہاں نوں میرا بھلا ہویا راستہ یاد۔ سبحان اللہ۔ تے انبیاء کرام اللہ نے جس ویلے کائنات تے بھیجے، اللہ اپݨے بندیاں دی طبیعت توں، ظاہر ہے خالق جو ہے، او بڑا واقف ہے کہ میرے بندیاں دا مزاج کیا ہے، طبیعت کیا ہے۔ اللہ نے وت او جیڑھے نبی بھیجے، انہاں کوں خالی ہتھ نہیں بھیجا، کیونکہ اللہ بے نیاز ہے، او ڄاݨدا ہے بھئی بندیاں دی طبیعت وچ بات شامل ہے۔ بھئی اساں جو تہاکوں نبی منوں، ساکوں کیویں پتہ تساں نبی ہو؟ اساں وی کھانے ہیں، تساں وی کھاندے ہو، ساݙے وی بچے، تہاݙے وی بچے، اساں وی بندے، تساں وی بندے، اساں وی بشر، تساں وی بشر۔ اے کئی کئی مولوی انج دی بانسری وڄائے نا، تے اللہ نوں پہلے پتہ ہے، ظاہر ہے بے نیاز ہے۔ اللہ نے ہیں واسطے نبیاں نوں خالی ہتھ، ہولی ہولی ٻولو، نہیں بھیجا۔ تے اگر کوئی آکھے بھئی نبیاں کولوں کجھ نہیں، تے ایندا مطلب ہے او نبی دی توہین دے نال نال رب دی وی توہین پیا کریندا ہے۔ بھئی جیڑھا بندہ خالی ہتھ گھلے تے وت کم تاں ہوندا۔ تساں ݙسو بھئی حکومت اپݨا نمائندہ ساݙے ول بھیجے تے او آ کے تہاݙے کول پچھے میرے واسطے کوئی میرے لائق خدمت، تے تساں آکھو اے بن دے اتے سڑک بݨا ݙیو، آکھے میں تاں بݨا ہی نہیں سڳدا، میرا تاں کم ہی نہیں۔ وت او آکھے میرے واسطے کوئی خدمت، تساں آکھو لائٹ لوا ݙیو، آکھے میں تاں کر ہی نہیں سڳدا۔ وت تساں آکھو جناب، وت او آکھے بھئی کوئی خدمت، تساں آکھو جناب ہسپتال کوں ماڑا چٹا کوں بݨا ݙیو، میں تاں کر ہی نہیں سڳدا۔ وت تساں پھل شل وی تاں پیسو۔ جپھی گھٹ کے پیسو، ککڑ شکڑ دیسی شیسی کوہ کے وت کھویسو۔ وت تساں پنجابی سرائیکی ݙنڈا ݙیسو۔ آقا نکل، توں آیا کیڑھے؟ جیڑھے ویلے تیرے کول ہے ہی کائنی۔ تے وت پچھدا وی ہے۔ گویا خالی ہتھ آوݨا نمائندے دی وی انسلٹ ہے تے بھیجݨ والے دی وی توہین ہے۔ ہݨ تساں ݙیکھو نا، اے ہن او نمائندے جیڑھے دنیا داری والے۔ ہیں؟ اے تاں صرف مثال ایویں ہے نا بھئی ساݙے ورگے، میرے ورگے جیڑھے سادہ بندے ہو، سانوں سمجھ آ۔ اے بندے نو جیڑھے حکومت بھیجیندی، حالانکہ حکومت آپ وی پیندی ہے، او وی پیندے۔ انہاں دی اوقات ہی نہیں، لیکن جیڑھا نمائندہ رب نے گھلا ہے۔ سبحان اللہ۔ رب مالک خالق ہے۔ ہݨ اللہ ڄاݨدا بندیاں دی فطرت نوں۔ نبی جتنے آئے، اللہ انہاں نوں خالی ہتھ نہیں گھلیا۔ فرمایا، تساں ونڄو، قوم جیڑھے ویلے تہاݙے کولوں کوئی شے ڈیمانڈ کرے بطور معجزہ، سبحان اللہ۔ تساں ٹائم نہیں منگݨا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، جیڑھا بندہ گھر ٻالاں ٻچے سبحان اللہ آکھݨا آسان سمجھے، او گھر ونڄ کے آکھ ݙیوے کوئی۔ سبحان اللہ۔ بندے گھبریندے وی ہن، پتہ نہیں سبحان اللہ نال خیر تھوڑا جیہا مطلب بندہ کمزور نہ ہووے۔ اس واسطے کوئی پریشانی والی ڳالھ ہووے تاں کوئی حرج نہیں، ٻالاں ٻچیاں دے سامݨے ہی آکھ سڳدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھے صرف سر ہلاؤ تاں تہاݙی حاضری۔ توجہ ہے نا؟ اچھا، نبیاں نے وت کائنات جیڑھے جلوہ گر ہوئے، انہاں ٹائم نہیں منگا کہیں نبی نے۔ سبحان اللہ۔ اچھا، ہݨ ول ݙو رائے ہن علماء دیاں۔ ہک اہل علم آکھدن کہ انہاں دی خیال اے ہے، اساں انہاں نوں وی اہل علم ہی آہدے ہیں، چلو انہاں دا اپݨا ذوق ہے۔ او آہدن بھئی نبی دا معجزے تے اپݨا کوئی اختیار نہیں ہوندا، انہاں دا اے خیال ہے۔ اساں آہدے جے اختیار نہیں ہوندا تاں وت تساں اے وی نال ݙسو بھئی نبی قوم کولوں ٹائم منگے، ݙیکھو ڳالھ سݨو، مینوں اللہ نے گھلے، کم گھلا اس ٻیا، تے میں تہاکوں دین ݙیوݨا۔ اڳوں تساں پئے ڳئے پٹھے کم، تساں آہدے معجزہ ݙکھاؤ، اوندے لئی میکوں ٹائم۔ سبحان اللہ۔ میں رب کولوں پچھساں، جے اس میکوں کوئی شے ݙے ݙتی، تاں تہاکوں ݙکھا ݙیساں۔ سبحان اللہ۔ اچھا، تھوڑی پچھے ڳیا ہوتا میرا۔ اے جیڑھے سارے انہاں اہل علم دی اے رائے ہے، ول ساݙا اے سوال وی موجود ہے۔ سبحان اللہ۔ ایں واسطے سوال کرݨا تاں حق بݨدا ہے نا۔ تو عرض اے ہے بھئی سارے نبی ایویں آئے، اللہ دی بارگاہ وچوں پیغام، طاقت، پاور لے کے آئے۔ سبحان اللہ۔ ہݨ اگر کوئی کلمہ پڑھ کے آکھے کہ نبی کجھ نہیں کر سڳدا، نبی کجھ نہیں کر سڳدا، تاں ایندا مطلب ہے اوندا دماغ کم نہیں کریندا۔ جیڑھا بندہ اے خیال رکھدا ہے، اوندا دماغ بیچارے دا کم نہیں کردا۔ کم نہیں کریندا پیا، اوکوں سینس ہی نہیں۔ اچھا، ہک بندہ پیا، نبی کے چاہنے سے کچھ نہیں ہوتا۔ اللہ۔ اساں آکھیا جی، بھئی اتھے پتر کوں اماں آہدی ہے فلاݨا کم کر آ، او وت آ، فلاݨا کم کر آ، فلاݨا۔ اماں دے چاہݨ دے اتے، ابے دے چاہݨ دے اتے، بھرا دے چاہوݨ دے اتے، استاد دے چاہوݨ دے اتے، پیر دے چاہوݨ دے اتے ساری ݙیہاڑ بندہ کم کرے۔ تے نبی دے چاہوݨ تے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ افضل یا۔ یا علی۔ زندہ باد، زندہ باد۔ اچھا، ایکوں سادے انداز وچ بیان کرو۔ ہک واری سارے ہتھ چا۔ اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو ہمارے چینل کو ابھی سبسکرائب کر لیں اور ساتھ والے بیل کے آئیکن پر کلک کر کے نئی آنے والی ویڈیو کی نوٹیفکیشن بر وقت حاصل کریں۔ میں ریکویسٹ کیتی ہے نا، یعنی میں آکھیا ہتھ چاؤ، میری چاہت ہے تساں ہتھ چاؤ، تساں چا گھدے۔ وت ݙوجھی واری چا گھدے۔ تساں ݙسو بھئی میں گناہگار وی ہاں، مینوں تساں ڄاݨدے وی نہیں، میں تہاݙے ورگا ہاں، اساں ہکو جئے ہیں، میرے ورگے تہاݙے ملازم وی ہن، بھرا وی ہن، رشتہ دار وی ہن، نوکر چاکر وی ہن، سردار وی ہن، ہکو جئے ہیں۔ میں تہانوں آکھیا چاؤ، تساں منٹ نہیں لایا۔ تے جیڑھا بندہ نبی دے بارے چ آکھے وت ایندا مطلب ہے اوندا دماغ وی کم نہیں کریندا تے لتراں دی وی اوکوں تھوڑی جئی خواہش ہے۔ تہاݙا کیا خیال ہے؟ تھوڑا جیہا ہور بولو۔ سبحان اللہ۔ ایندا مطلب ہے اوکوں تھوڑی جئی طبیعت اوندی صاف کرݨی پوسی۔ بھئی ودکے مرنی، بھئی نبی تاں اللہ دی بارگاہ وچوں شان لے کے آئے۔ اصل وچ انج دا رولا پتہ کون کریندے؟ جنہاں دے ݙاݙکیاں نانکیاں دی منی نہ ویندی ہووے۔ او تاں ساݙا نانا تاں بیچارہ ساری ݙیہاڑ انج کرے، اوندی کوئی نہیں منیندا۔ اساں آکھیا مرے، تیرا نانا ہور اے، حسنین دا نانا ہور اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے نا؟ ایں واسطے اللہ شاناں ݙتیاں، عطا فرمائیاں۔ ہݨ اساں انہاں لوکاں دی خدمت وچ عرض کریندے ہیں، اللہ نے کیا کیا، سبحان اللہ۔ تساں ݙیکھو، حضرت موسیٰ علیہ السلام آئے، قوم آکھا پاݨی پیوݨا ہے۔ موسیٰ پاک فرمایا، اے یا تاں آکھن اچھا پتہ کرو، سلار وین چوں پتہ کرو، وت پروں۔ ٻیا کیڑھا چک؟ نوشہرہ۔ نواں شہر ککڑ اٹا چوں پتہ کرو، نلکے لاوݨ والی کوئی مشین لبھے۔ مشین لینے، نلکا لینے، جے پاݨی مٹھا نکلسی، رل کے پیسوں۔ جے مشین ہی کوئی نہیں، تے میں کوئی نلکے پاݨی ݙیوݨ تے نہیں آیا۔ میں آیا تہاکوں دین ݙیوݨ۔ بھئی کوئی ڳالھ کرو، تساں پاݨی منگدے ہو۔ نبی نہ نلکے دا سامان چوایا، نہ کوئی پائپ لائن وچھائی، نہ کوئی کسی، نہ کوئی سڑک، نہ کوئی بنہ۔ نبی نے چایا ڈنڈا، مارا پتھر تے، وچوں چشمے نکل۔ سبحان اللہ۔ وت او قوم جو آئی، انہاں آکھیا جی ہݨ اللہ دا نبی کے کروں، ساکوں راہ چاہیدا ہے۔ نبی نے اے نہیں آکھیا پتہ کرو پتھر کتھوں لبھدے۔ ٹرالیاں شرالیاں کو مشیناں شنین وچ ڳولو، بندے مزدور لبھو، انشاءاللہ راہ بݨینے۔ نبی نے اوہو ݙنڈا چایا، اوہو مارا دریا تے وچ راہ بݨا ݙتا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہتھ وی تہاݙی سبحان اللہ ہو۔ سبحان اللہ۔ ہݨ آپ اندازہ کرو بھئی ݙنڈا ہک ہے، کم ݙو ہے۔ اوں ݙنڈے نال کہیں ویلے پتھر چوں پاݨی چا کڈھیندا ہے، کہیں ویلے پاݨی کوں پتھر چا بݨیندا ہے۔ سبحان اللہ۔ وت وی جیڑھا آکھے نبی دی شان میرے برابر ہے، مطلب ہے او ڄٹاکے بندے دے لکھݨ دی کمی ہے۔ ماشاءاللہ۔ ہݨ سمجھ ڳئے۔ او کم تساں وی کیتے کرو، سارے ساݙے ذمے نہ لائے۔ ہک بندہ ٻیٹھا ہے نا، سݙ اپݨے غوث کوں، میݙی لت بھنے۔ اݙا یاریاں کریندے، غوث غوث لائی ودے۔ روزانہ او کجھ آکھے، ڄٹکا بندہ آئی، سکا امیدوار اس۔ لوݨ مرچاں دا ݙنڈا چا، بس رکھ کے گوݙے تے مارا تے ݙو پاڑ کر کے، ہک اس تے غوث پاک کوں میں آکھاں۔ انہاں فرمایا، نکے موٹے آپ کر۔ سبحان اللہ۔ تھوڑا جیہا ہور ہولی۔ سبحان اللہ۔ وت انج دے نکے موٹے آپ کر ݙتے کرو، اونج کوئی جتھے کوئی اڑ ونڄے ضد آلا وت اوندے واسطے اساں حاضر۔ توجہ ہے نا؟ سبحان اللہ۔ تو عرض یہ ہے، اللہ دے نبی نے کیا کمال فرمایا۔ میں نبی جلوہ گر ہوئے، لوگ آکھیا سئیں ساکوں کوئی انوکھا معجزہ ݙکھاؤ۔ نبی فرمایا پریشان نہ ہووو، حکم کرو۔ انہاں کوئی نواں کم ہووے۔ نبی نے ݙنڈا چایا، پتھر تے مارا، 8 مہینیاں دی ڳبھݨ ݙاچی پتھر دے وچوں کڈھ ݙتی۔ تھوڑا جیہا بولو جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ تساں سیاݨے بندے ہو بھئی، ݙنڈا مارا نبی نے پتھر تے، وچوں نکلی ݙاچی۔ جیڑھا بندہ تہانوں اڄ دے دور وچ آکھے، ݙیکھو نا، نبی وی بندہ ہے، اساں وی بندے ہیں، اساں وی کھانے ہیں، او وی کھاندے ہن، اوندے وی ٻچے، او کوئی پریشانی والی ڳالھ کوئی نہیں۔ ݙنڈا چا وا تے توں پتھر تے مار، مرے کو ککڑ ہی کڈھ لے۔ توں وݙکے مرنی ساری دیہاڑ پتھر کٹے، وچوں کو ککڑ نہ نکلے، ہاں، کیڑی نہ نکلے، ٻکری نہ نکلے، لیلا نہ نکلے، تے نبی ݙنڈا مارے وچوں ݙاچی کڈھ لوے، وت کجھ تاں حیا کر۔ سبحان اللہ۔ وت نبی آ ڳئے، اللہ دے نبی، لوگاں آکھیا کوئی معجزہ، اللہ دے نبی فرمایا منگو۔ انہاں آکھیا بس آپ دی شان ہے، اللہ دے کول لے کے آیا۔ فرمایا مریض چا آؤ۔ مریض چا آئے، نبی ہتھ رکھیا، او ڳیا۔ یعنی چا کے منجی تے آئے، ویندی باقی مریض منجی اپݨی چا ڳئے۔ انہاں آکھیا جی کوئی ٻیا معجزہ، فرمایا مردہ لایا۔